شما درست سرپد ئے کہ ہر بنی آدم ءِ زند ءِ تہا یک کسہ یے ہست۔ ہر بنی آدم ءِ زند یک کسہ یے۔ اے زند ءِ تہا وڑ وڑیں وہد کاینت۔ وشیانی وہد ہم کئیت، گم ءِ وہد ہم کئیت، ءُ لہتے انچیں انچیں وہد ہم کئیت کہ آ کندگ ءِ سبب جوڑ بنت۔ منی زند ءِ تہا ہم لہتے انچیں وہد اتکہ، من لوٹاں کہ اشاں کیمرہ ءِ توکا قید بکناں، شمارا پیش بداراں۔ ءُ ببکشے کہ من شمارا وتی بارہ ءَ نہ گوشت۔ اے من آں۔ منی نام وحید شوہاز انت ءُ منی نزیکیں مردم منا چہ دوستی ءَ مامو ءِ نام ءَ ہم توار جننت۔ منا بلو ءِ بازار ءَ یک دکانے ہست۔ منی کار بس دکان ءَ چہ لوگ، لوگ ءَ چہ دکان۔ سادہیں زندگی، سادہیں کاروبار۔ ءُ برے برے وہد رسی ما کسانیں تامرے ہم بنائیناں، شمارا پیش داراں۔ اے بیت منی بارہ ءَ۔ نی بیا رویں کسہ ءِ نیمگا۔ من امیت کناں کہ منی اے کسانکیں کسہ شمارا دوست بیت۔ بیا چاریں منی کسہ۔ شیں واجہ ملکی چلنڈان پیداک ایں۔ مردم 9 بجہ، 8 بجہ کاں ترا سر کناں، 11، 12 نی مردم را لوگا۔ اے واجہ نوکی کہ چی کنے اے ٹیم تو؟ مرچی لنگ پڑی۔ گوشت من ءَ پادا چابی کجے؟ وحید، او وحید۔ ہاں۔ بیا ادا۔ پیداکاں۔ ہاں، تارے چی حال ایں؟ ٹھیک۔ ہاں، مرچی تو چو کلی پیما سیٹو جنان ئے، لنگ ئے، تو گولی نہ وارتگاں زانا؟ او اڑے تارے منی گولی کرتگاں، زی من زیرگا بیحال بیتاں، دوشی چاراں گولی دانگے نی۔ من ہمے واسطہ مرچی لنگ آں، انشاءاللہ مرچی زیراں وراں یکے ٹیٹ باں پدا۔ کدی اے گولیاں سرا تو بئے؟ تو ورے ہمے درد گولیاں سورکیں نا، لنگ ئے کپتگ ئے۔ تو بچکار قدم بجن واجہ۔ تو سوار موٹر سائیکل روئے لوگا، سوار کائے دکان، اے وڑا وت لنگ بئے۔ یار طارق، چکرگا کجا وہد رسی؟ یعنی وہد نی، ما شپا بے وہد وپسیں، صبح بے وہد پاد کائیں، کائیں دکان آئے گنگ ما لیٹ ایں، تو شے برو چکر، کجا برو بچکر رو؟ واجہ چکرگا کسا ٹیم نہ رسی۔ تو سوار روئے لوگا، سوار کائے دکان، گڑا اے وڑا تو کجا قدم جنے؟ تو چوکا موٹر سائیکل ایر کا، پیدل برو بیا، شتر تی واسطہ تو قدمی جنے تی پاداں پچ با۔ اے گپ تو راست گوشے، بلے تحمل نہ کن جہندم ہے نا۔ تحملی بیتے شر، ہاں یار، تحمل نہ کن پادانی چکر۔ سائیکل سوار شتریں، مزہ سر کاں دکان رواں لوگ۔ تو واجہ شر ہمے وڑا، تو وڑا لانگ بھی بچکا، تو وڑا پاد شکایت مکن۔ اے تارے یار، من تحمل نہ کن، من قدم جت نہ کناں، کیتی گپا لوٹے۔ واجہ اچھا، ما قدم جت نہ کناں۔ ترا وت پیسرگیں تچا یاد ہے؟ تو نی آپ ء ما تاتک کنے؟ آ پیسرگیں مشت و لگتاں نی تو جت کنے؟ تو نی آ پیسرگیں سیٹ دوراں کت کنے؟ آچا کجا گار بیتے؟ کئی حیالاں شتے؟ تو اڑے وہدگیں ترانگا مدے تارے جان، وہدگیں ترانگا مدے۔ اے کجا ما آ وڑا کت کناں؟ آ وہدی ما کسان بیتگاں، انی منی عمرا 40 سال ایں، 40 سال توکا کجا ما سیٹ دور کت کناں یار؟ واجہ شی من عمرا 40 سال ایں، منی پیراں ما ترت نہ کناں۔ تو سنیا چہ پیرترے، مرداں گدر 2 پر کتا، نی باندا پوشی ریلیز بی، تو ہمت کن، قدم جن۔ او، سنیا گدر 2 پر کو؟ واجہ صحیح نے، سنیا گدر 2 پر کتا نی ریلیز بی، آ دلمانی نی 3 آ پر بکن، واجہ شی سنیا گدر 2 پر کو۔ تو مستر سنی۔ پو، سنی من پتے ہم سرویں، من کجا سنی کجا؟ تو گڑا وتا بچا، سنیا بچا۔ تو انگہ سنیا چہ پیرتے جاگا ہے۔ آ یا بگن گڑا تی کستریں برات ہیں۔ ہاں، اڑے راست گوشے، اے کست جائے کہ کمبر۔ اے وشیانی توکا یا اے بے پیر نہ با۔ بچہ، اے وشیان توکا نہ، اے قدم جنا، اے سیتا اڈ کنا، اے قدمان توکا یا، ورکان توکا، تو ہمشہ سوار روے کائے، اے وڑا تو ولنگ بہ پاداں چی۔ راست گوشے یار طارق، ما درست ہمیں بے قدمی آ چوشیں۔ قدم نہ جنیں، نہ چکریں، سواریں چکریں، لوگا رویں سواریں، بازارا کائیں سواریں، مئے و حال ہمشی بی۔ تو شر گوشے منی علم قدم مدمی بجنا شتریں پادانی بچکراں۔ ہاو، ما ترا ہمے گپا گوشگاں، باندات گدا تو موٹر سائیکل لوگا ایر کن، پیدل برو بیا۔ تو بچا انشاءاللہ ہفتے توکا تو ٹائٹ ٹائٹ بے۔ انشاءاللہ مرچگا پد سائیکل ایر کناں، پادانی چکر داں۔ تو منا شر سوجے دا، انشاءاللہ من انچو کناں۔ انی برو دکانا پچ کناں۔ ہاو، برو پچ کن، ہمے وڑا کا انشاءاللہ شر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں مامو، مرچی تو پیادگ ئے، تئی سائیکل کجیں؟ بیا سوار بو ترا رسیناں۔ مہربانی ابراہیم جان، تو برو من چو پیادگ ءَ قدمے جناں۔ من سائیکل وت ایر کتہ، مشتہ قدمے جناں شتریں۔ اے گرما مامو تو قدم جنے؟ سوار بی بیا بل قدم مت، من ترا رسیناں لوگا ما۔ اے نہ قربان، تو برو۔ قدمے جناں۔ من سائیکل وت ایر کتہ۔ قدمے جناں، منی پاد کم شر نہ، پاداں پچ کناں۔ اے نہ مامو جان، چو نہ بی۔ تو بیا منی سائیکل ءَ بزیر، من رواں پیادگ، چیا کہ بازار نزیک ایں۔ تو برو، من زاناں تو مڑا کنگا، تئی سائیکل خراب ایں۔ اے نہ بابا، من مڑا نہ کنگا آیاں۔ من قدمے جنگی ایں۔ تو برو، من وتی وڑا رواں۔ وشی گڑا من روگاں، تو وتی وڑا بئے۔ منی ہیالا مامو مڑا کنگیں۔ ما رواں سائیکل ءَ دیانے۔ اچ ترا چونی دیما ما ترا نے، برو نا۔ مامو جان، آرام ءَ بے ترا من نہ رواں۔ گڑا من بھی تئی گوں پیدک کایاں گو۔ یہ شریں مصیبتی۔ ما وتی لوگا روگاں، تو پرچہ من گوں پیادگا کائے؟ منا بل، من قدمے جناں، خدای بندہ، برو نا۔ شر گڑا مامو جان، تو لوگا روگا ئے، من ترا لوگا رسیناں، قدم دگہ روچی بجاں۔ بچہ، تو روئے یا راہ دیگ لوٹے؟ تو چیا منی سرا نہ کپے؟ برو نا نیک بسر، منا بل۔ یہ۔ منی ہیالا مرچی مامو ءَ بی پی ءِ گولی نہ وارتگ انت، تو جذباتی ایں۔ ما رواں بلی وت زاں وتیگا۔ گڑا مامو جان پکا نیائے گوں، برواں؟ برو بابا برو۔ بل ما وتی وڑا، برو۔ برو۔ مامو مرچی تو پیادگ بیا ترا رسیناں۔ مامو تو سائیکل کجے پیادگ ئے مامو؟ مامو تو مرچی پیادگ ئے؟ ہاں، مامو تو مرچی پیادگ ئے؟ مامو تو سائیکل کجے، بیا ترا رسیناں۔ بیا ترا رسیناں مامو نا۔ اچھا، نہ اوشتے سرے تراکی نہ بگواز۔ بگواز نہ اوشتے۔ اوشت مارا ایر کو۔ ہاں مامو، مرچی پیادگ ئے، بیا ترا رسیناں۔ اے نہ ذاکر جان، تو روگا ئے لوگا، من روگا بازارا، تو برو، من وتی وڑا رواں۔ اے نہ مامو جان، منا و گاڑی ئے گون ایں، منا ترا دل نبی کہ تو پیادگا یا گرما بروئے، بیا ترا رسیناں۔ ذاکر جان، من سائیکل دیما ایں، گونڈوا گوشت پیداک ایں رندا۔ من وتی وڑا رواں، تو برو برو۔ چو نبی وحید جان، برے ترا رسیناں۔ ذاکر جان، سرپد بے قرباناں۔ منا بل، من وتی وڑا رواں، تو برو قرباناں، منا بل۔ اے نہ حرام ایں، گاڑی ہا ترا پیادگا من روک کلا، برے سوار بی ترا رسیناں۔ ذاکر جان، سرپد بی قرباناں، منا بل، من وتی وڑا رواں، تو وتا دل سیاہ مکن، برو۔ حرام ایں، تئی سلام علیک منا حرام ایں، تئی سنگتی منا حرام ایں، برے سوار بی۔ نیک بس تو منا بل، من رواں پادانی پادے پچ کناں، تو نہ نیل۔ تو بل، تو برے سوار بی۔ خدای بندہ، منی سائیکل پیداک ایں، آئی دیما ایں۔ سوار بی، ما اوشتاتگاں، سوار بی۔ سرپد بی، ما ہیچ سرپد نہ بنداں، سوار بی۔ تو دگہ وڑا کنگا ئے یار۔ بس زانے سوار بی۔ جلدی کن۔ سکی جاہلی ئے ذاکر تو واللہ۔ تو گنتریں جاہلی ئے۔ اگر من تو جاہلی ئے، گاڑی ہوں یہ گرما مالو پیادگا شتر مردم جند میرے کی۔ شاباش واجہ ترا، ما ترا اشتا پادانی برو بیا، مرچی تو گاڑی ءَ سوار ئے، تو و قدم جا۔ طارق چون کن، اے نیک بسریں ذاکرا، چشیں جاہلیں مردم، من فریاتا دم بو بابا نا، بل من قدمے جنوں پیادگ رواں، زور منا سوار کو آرتی۔ گڑا تو سوار مہ بیتینے، تو چیا سوار بیتے؟ تو گوشت من قدم جنگایاں، ترا وا ایسی گوات چونایا وش بی، تو سوار بیتے گاڑی سیٹا واجہ ملانے پیداک۔ ارے جاہل طارق جان، منا ایسی گوات وش نبی، من اشیا شر گوشت، بلے تو زانے ذاکریں نا۔ جاہل من گو من نیایاں گو زور گپتی من بغل کو زور نادینتی منا تی دیم پہ دیمی حرامے، سلام علیک حرامے، نادینتی من زور گاڑی آورتی۔ یہ ذاکر کو کٹے سرا اشیا ہچ آرام نہیں۔ اشیا زورتا گاڑی رو لوگا کئے بازارا، رو لوگا کئے بازارا۔ نی تو گوشت من قدم جنگا، منا نی چے برے بازار سر کنے۔ ترا ٹیل باز بے، من اے دے گوم دے ٹیل کٹتگاں۔ راست گوشے طارق، تک ایشی ءَ گاڑی زرتہ، ایشی ءَ آرام نی۔ ترا باور کن، من لوگ ءَ چہ آیگا بیتگاں بازار ءَ، روگا بیتگاں میتگا وتی۔ ہمودا ٹرن کتا زبردستی گپتگی منی دست ءَ، منا گاڑی ءَ نادینتگی آرتگی بازار ءَ۔ ما نزاناں تئی چونیں باتے، منی گومندا دو روچ ہراب بیتا، ترا باور کن پادانی اتکا یا درستاں دیتا، منا نہ اوشتاتگاں، ترا گندا اوشتا، بیا وئی سوار بی، بیا وئی سوار بی۔ نہ ور نزاناں یار، اشاں منا بزگ کتا۔ من اصلا نیلاں روگا۔ شما منا ذلیل کتا، طارق، اے تی سوجا سوچ۔ شترے من سائیکل ءَ سوار باں چرے رسوائی ءَ۔ منا بزگے کتا ایشاں قسمے۔ وحید جان، دراصل شاں تی دوستی ءَ اوشتاں، تی عزت ءَ کناں۔ نی تو اے گپ ءَ دل پروش مبی، ما سوار باں پداں رواں، پیدلا نہ رواں۔ برو قدم جان، شان گپ ءَ دلا میار۔ اے نہ طارق، ما نہ رواں، پیدل نہ چکر، ما سائیکل ءَ سوار باں شتریں چرے رسوائی ءَ۔ شر آ گپا بے، ما ترا دگہ نوکیں سوجے دیاں۔ تو وت موٹر سائیکل ءَ بزی، ادا چہ در کائے، ماری کن برو۔ مردم گندا ترا، ترا وت موٹر سائیکل گون اے، درو وت راں گندے شے موٹر سائیکل گون نہ اوشتاں، ترا نہ برنت گون۔ اے شتے نہ اے وڑا۔ ارے طارق وش گوشے، اے شریں آئیڈیا تو منا دا۔ نی ما انچو کناں سائیکل ءَ مہارا کناں رواں، ورزش شتر بی، وزنے منا گون اے۔ اے زبردست آئیڈیا اے۔ ما ترا گوشاں، برابر ایں۔ منی گپ انگرے کامیات بے۔ برو مرچی پد ہمے وڑا کن۔ اے اوشتا سائیکل وتی جیک کو۔ چے پٹ نے؟ بوتل کے چیتی؟ مولا تو چی کنگا ئے؟ مامو جان، من چتو چی کنگا آں؟ من تئی واسطہ ٹیل کشاں، تئی موٹر سائیکل ٹیل کرتگاں، تو پیادگا بروئے۔ مولا جان، منی سائیکل پٹرول برابراں قرباناں، من وہاں انچو قدمے جنگاں کشاں کتا۔ تو برو۔ اے مامو جان، تو مڑا مکن، ما و تئی وتیگاں۔ مولا جان، منی سائیکل پٹرول، ما پٹرول نہ کٹتگاں، من وہاں انچو قدمے جنگاں قرباناں۔ مامو جان، تو مڑا کنگا ئے، تو دیر تئی موٹر سائیکل چاراں بارے من۔ بیا بابا بچاری، بیا بچاری پٹرول ما یا اناں۔ بیا بچاری۔ دیرا بارے چارانی مامو جان۔ ماشاءاللہ، اے پٹرول ڈبل ہے وا۔ نیک بس، من ترا صباحیگی نے گوشگاں پٹرولی ما۔ وا سر تو چتو ڈبکی بے ترا تیل دیاں۔ تی کرا تیل باز برو تارکے بدے، چپرو گووندی بڈاں چکری۔ مامو جان، تارکا بل، آیا وا عادت کتا پٹرول پچ گرگ۔ ما چارانی بلکہ چالو نہ بیتے۔ وہ چالو ہم بی، پٹرولی ہم برابر ہے۔ انا مامو جان، ما چارانی بلکہ چالو نہ بی۔ اے روچ آ چا چتو برزے، روچ بجا ترا تو بکپینی۔ اے چو سرپد نہ بی۔ بیا چالو کنی۔ انی ما ایشی چالو کناں، اے چی ایشی شترے ما چالو کتگ نا۔ آؤ۔ بجن مولا۔ آترا۔ اے لاگے ہرے پورا ہوا۔ بجن، بجن، چالو کن۔ ماشاءاللہ، مامو لاگے وہ چالو نہ بجن، توسے ہوا۔ مامو، اے وہ چوشے، تو گوشے پٹرول بوانے، اے وہ چالو نہ بیگے، ایشی منا کوشت، ما شریں چالو کتگ، بلے اے چالو بیگا نہیں۔ تو لیگا تو دم برے زن چون کرے، تو منی موٹر سائیکل زیر برو لوگا، ما ایشی ہم مہارا کنا کارا لوگا سر دے۔ ملا، اے برابر ایں چالو بی، تو واسرا کیک پہ کیک کتا، تو باز زک کتا، اے سلپی، سلپ پا بجنی، بس برابر ایں۔ مامو جان، تو گڑا منا پیسرا بگوشتے کہ اے سلپی بٹن ای جنا چالو بیتے، ما وہ مورتا پاد دردا منا کوشت۔ چارانی بارے۔ مامو جان چالو بیگا نے، تو وسرا گوشے سلپا بجن چالو بیتے۔ او خدائے بندہ، بیٹری مواپی، ایشی بٹنی بندیں، نی بجنی بچاری۔ ہاں۔ میں تو راست گوشگا ہے۔ بٹن بندے، کیک پہ کیک کو تو سلپ پہ سلپ تے نہیں۔ سر۔ ایشیا منا وا کوشتا تو ہچ نہ گوشے کہ بٹن نہیں ہوں نہ جنیے۔ ما تر گوشاں برابر ہے تو۔ برو نی منا بیل من وتی وڑ رواں۔ بلکہ پنچریں گواتی موہن نیستے، چارانی بارے۔ اوف، چوشیں جاہلیں مردم۔ شر بابا بچاری، شر تسلی بکن۔ مامو ادا وا برابریں، گواتی ہوں مان برابریں، اوکے، چالو ہوں بیگے شری سرا، تیلا وا ڈبلیں۔ گڑا ترا کئی زور پرے شر تو شی مہارا کنگائے برگائی لاگا۔ مولا جان، گپ پیشیں، ما پیادگا روگا باں، مردم کاں بار بار اوشتاں، گوشی بیا ترا بریں رسینے۔ نی ما سائیکل زرتگ و سائیکل کشان کناں، شتے ورزش بی۔ پاد منی دراصل کم شر نہ نا، بازیں نندگاں۔ مشے قدمے جناں، بلی پاد منی شر باں۔ ہمے واسطہ پیادگا روگاں۔ نی تو برو قربان وتی راہ، ما قدم جنان باں۔ ہاں، بزاں مامو اے وڑیں۔ شر گڑا، دگہ کار نیست منی بس گی؟ مہربانی، سلامت۔ شر قربان، اللہ ترا سلامت سر بکنتے۔ شر کہ مولا سرپد بی، یکے طارقا نیک بسر انچی منا سوجی داتا، مہلوک کا منا دگہ وڑا کتشی نی مامو گنوکی۔ من یلا مامو و سرا برابر و نہ، موٹر سائیکل و برابریں۔ اے گرم ٹیاکا مہارائی کتا رواں کہ من وارک کناں۔ مامو، ترا ہیرے وتی موتر بڈائیں، بلکہ پٹرول کٹتگاں۔ اے نڑ مصدق، پٹرول ما برابر ایں، ما چو پادے پک کنگا آں۔ پکیا، اے موتر گرم جلا گونے کشکانے منی پادے بستگاں، تی پاد چکایا بستگاں بوجیے۔ مصدق منی پاد کسا نہ بستگاں، ما چو پادے پچ کناں قدمے جناں، پاداں ہشکاں ما یار بازیں نندگاں۔ مامو مڑا مکا، ما زاناں تی موٹر سائیکل پٹرول کٹتگاں۔ بیا من ترا کمو پٹرول دیاں، روے لوگا سر بے۔ بیا ڈبو گوندی۔ آ زان چی طارقا من ہر جگہ ڈبو کیسگاں چکر راں۔ موٹر سائیکل پٹرول ما برابریں ناسرپد، برو وتی راہ گر۔ تو بیل آ گپا ما زاناں پٹرول مان نے، تو ہاں اچھے نے کسی کرا پن نہ گرے پٹرول۔ بابا مانی برابریں شی بچاری۔ اوکے۔ ہاں، برابریں نا؟ بلکہ پلگی جتا۔ بابا پلگیاں نہ جتا، اسٹارٹ ہم بھی برابریں۔ ما انچو پادے پاک کردگاں قدمے جنگاں۔ مڑا مکان منی مترا زیر برو، ما ایشیا واب برا مستری کرا۔ اے دگہ مصیبتی بھی، یکی مولا، یکی اشیں۔ خدائے بندہ برابریں سائیکل، برو نا یار۔ بابا تی سائیکل ما واب برا تو مننگا زیر برو۔ تو بلکہ ایک ترا گپی گوشتا زارے گومے گوما۔ ما زہر نیاں، پرچا تی گنا زہر باں ما؟ تو زن چی کتا؟ ما زاناں ہمے درو طارقیں تی گوش پر کتگاں، 24 گھنٹہ تو ہمش کرا نشتگے۔ ما ہچ نہ گوشتا طارق کرا وسرت را زہر برائینی گوں۔ او سدی من دما وا خراباں، منی بی پی وا برزا شتا۔ ما چو گوزگاں یکی پیدل گوزاں، چو منا شما نیلے، سائیکل کشان کنا شما، چو منا نیلے، ملا اودا منا دل سیاہ کتا، تو شروع ہے، برو وتی راہ گر، منا بیل من سرا درد مدے۔ بابا بیل شہر میں پشت دکا دیانی۔ او دکا نہ لوٹی، ما وا کشتی کنا نا، ما پرچہ اڑشی گونے منا کشان کتا، من تو دکے دے۔ گڑا بیار من براں اڈی کنا۔ او مصدق برو وادم چاراں تو کے سرے تراکینا۔ برو۔ ترا چون تو گنوکے گپ تو نیلے منا یار۔ برو پیادگا بڈے کا سائیکل مننگی تری۔ برو۔ کشت مردم یہ کو والا چی جاہل مردم۔ مامو ما زانا تو پکا زارے گوں۔ او زارنگو، زارنگو بس۔ ما زانا درا ہمے طارق کاراں، ترا زار برائیں بلے ما انی رواں ہمے طارق کاراں کناں۔ اسرا مامو زار برائیں تا گوں۔ خراب با تئی متر، بے ہڈ مبا، ہر رو تو ہمے وڑا پیادگا بروئے بیائے متر سرا۔ چی ہے تو گو؟ منی سائیکل بددعائی دے۔ ترا گوز بچے برو۔ قسمے مزے، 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 من روگا، مسیب بگی روگا، ہچ نہ اسے روگا، بابا برو، روگا۔ برو، اے چک بابا روگا۔ برو، چوک کی گندو ہے۔ برو گوسے برو، شما مارا کشت، یہ چو رسوائی مارا برزک کتا۔ روگا نیلا، پادی پکنگا نیلا مردم۔ یکی نی دیما بیا منی باری۔ ملا گوش، گوش۔ شر ملا تو چیا تچگائے؟ کچے وتی دمبا نہ کپتا ادا۔ اڑے مصدق، ما وردش کنگایاں۔ زاناں تو سہی نہ؟ مامو وردش کنگائے، پٹ بیگیں۔ گنتر آ پٹ بی نا، مارا و فلم ما نظیری گڑا۔ ما و مامو نیتا وردش، نہ ترا لاپے پہ، نہ ترا چشیں گوشتے پہ کہ تو وردش بکنے۔ بوشت نا۔ اڑے بیل منا مصدق، ما وردش کنگا نا۔ ترا کاری ہستیں، گپی ہستیں، منا بگو۔ شرے ما گوشانی تو مردم وڑا بی بی۔ ما و مردم وڑا یا۔ تو بگو گپ چی ہے؟ بگوش نا۔ تو گپے زانے، مامو سرا برابر نئے، منی حالاں گنوکیں۔ چی گوشگائے تو مصدق؟ مامو و زی برابر ٹیٹا، تو گوشے گنوکیں۔ ما نزاناں گنوکیں یا پھر طارقا منی بارہ چیزے گوشتہ، بلے زی منا سک جنگی کتے۔ نا اڑے مصدق، تو چی گوشگائے؟ مامو ترا جنگی کتا؟ انا اڑے مامو چشیں مردمے نئے، اے تو وسرا گوشگائے چون؟ ما واللہ ہچ نہ کتا، منا جنگی کتگی۔ آئے تارے وقت دے بچے، بوش، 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 بوش۔ او چا ہے رے؟ ہاں، چی ہے رے؟ تو مامو دیم چی گوشتا؟ ترا چون گوجلی تارے، ما و مامو دیم ہچ نہ گوشتا۔ چطور تو ہچ نہ گوشتا؟ بچا زارے، منا جنگی کتگی زی۔ کئے تئی کرا نندی، مزانے تو گپے گوشتا۔ چہ گپ جن چیے، صاف صاف بگو، تو وسر من ما بستا۔ شرے تو من بگو وحیدہ چونے؟ چونے تی ما چی زاناں؟ زکیں گرما بارے متری حرابا گونتے روگایا۔ من گو بیا مترا رسینا، من جندی جنگی کو۔ نہ لوٹیت بلائیں ڈوکے چست کو من دمبا کگوں۔ چا یہ گپ، یہ گپ یوکا تاو نے، چار پنچ نفر من دکانا گاٹ کتا۔ شمارا مار با، آ مار تو شما قدم جنا پیادگ رو، شمارا موٹر سائیکل جنا، دیما برتر رسینا، برتر براں، گڑا یہ وڑا مرچ تو بکا، شما من بگشے۔ اڑے مصدق، یہ گپے، یہ گپا و ہچ پریشان مبی۔ زی ماہوں روگاتاں دیت ہمودا، وتی موٹر سائیکل اشتارے ترا مارا انت روگے موٹر سائیکل۔ شیشکا، ملا ہمے گپا کنگے۔ یہ بیچارہ ما سوج داتا، ماشتا پیدل برو بیا، تی پاد پچ باں بیا، چرا کہ دکان نشتا کونڈ منی نبا، کونڈ نبا، شما بلے کلے روگا۔ آؤ، ہاں، یہ بزاں وردش کنگے۔ بلے وردش ٹیم ٹیبل یا مردم صوبہ رو یا بیگاہ یا گرم جلا کتا، متری ماریں رو۔ بلے ہمے گپا نہ بگو، متر چیا گون انت؟ اچو بتری وردش بکن۔ بازا پیدل شما نہلتی۔ ہر یکی دیما مانتری بہتر رسینا، ہمے آترا متری مارا کتر روگن، یکی منا مبارت بلے انگا شما نہلے۔ ہاں، وحید پیدا کے گنوک میں زندہ جا مار روگا، مار روگا۔ ہاں، اڑے؟ تو مرچاں زاناں گنوکے، سجیں مردم منا دکان مان ترینگا، یکے شی مارا ڈوک جاں، یکے شی لاٹی گون انتی، آئیں مصدق ملا جدا شتا، ترا چونے؟ ای گوگو ءَ گوشے، ہاں؟ ای گوگو تو بداشتے تتک شو منا دیتی، زی منا بد دعائی داتا، منی سائیکلیاں دوا داتا، من ڈوک چست کو، بگو سری تراکے نا، بل تتک شو۔ شاباش ترا، ما ترا اشتا قدم بجاں، ورک تو مردم ڈوک جنے، مردم تا چینے، یہ وڑا مکا، مردم شا گنوکے تی جندا گرا براں۔ من نیلاں قدم جنگا، نیلاں من دگہ چی وڑا کناں؟ ڈوکے جناں گلیناں نشتے نے۔ تئی و سوجاں من ہنچو کتا، ہرچی من گندی کندی، من آ سائیڈ روگا تاں سئے بچک نشتگ، من چاراں من کنداں۔ من گو چیا کندگا؟ گوشی ہچے نہیں۔ یہ وڑا واجہ واترا گنوک گوشاں، واتی سرا کنداں۔ یہ نی وڑی تو چست کنے ڈوکا جنے مردم یکے بلاگی جندے بمراں۔ دگہ چی بکناں طارق جان، من منا اشاں عذاب کتا۔ تو اوشتا پیادگ برو، ما پیادگ شتگاں۔ ہرچی کہ اوشتوشی بیا سوار بے۔ نیلا منا پیادگ روگا۔ تو گو سائیکل کشا کن برو، من سائیکل کشاں کتا شتگاں۔ ہر یکے کہ اوشتی سائیکل ہرابیں، تی سائیکل پٹرول کوٹتگاں۔ من کہ نئیلاں، من دگہ چی بکناں، تو وت سوجے بدے۔ چہ ترا نئیلاں روگا؟ انا۔ تو یا جبید بلڈنگ دیتا؟ ہاو۔ تو چوکا روچے 10 رندش سرا سرکپ ایر کپ، سرکپ ایر کپ۔ تو ماشاءاللہ چو ٹائٹ بے، تو رندا بوش۔ چی گوشے، اے بلڈنگ سرا ٹریں؟ تو گنوکے، ترا کہ منا کشگی گوٹا گر منا سارت کا۔ اے بلڈنگ ما سر کپاں، ایر کپاں، 10 رندا منی جند میری۔ گنتے لنگ باں کپاں، تئی سوجا من نہ لوٹاں، دے شریں سوجے بدے۔ اچھا، تو یہ وڑا نہ کنے؟ نا، منی کارے نہیں وجہ یہ۔ گوشے تو دگہ سوجے دیاں۔ تو چوکا موٹر سائیکل مارا کن، روگا لگ۔ تو گندے مردمی موٹر سائیکل جائک کن، بوش ٹیلیفون کش، گپا لگ۔ آ مردم گندی ترا، آ گندی ٹیلیفون گپ ہیں، گوشی، آ وئی چیے بم گپاں تو برو۔ آ پشت مان دات، پدا سائیکل زیر برو۔ ہاں، اے سوج کمو بہتریں۔ پیسرا تو دگہ وڑیں سوج منا داتا۔ نی انچ کناں، انشاءاللہ ہمے پیما کناں ما۔ شر گڑا ما رواں۔ شر وشیں۔ مردماں بلے ڈوک مجا شر۔ ارے ڈوک لوگا کاں مصیبت با۔ شے، دگہ یک مصیبتی پیداگیں۔ اے ہمنا تنگ مکن۔ طارق آئیڈیا گراں، سائیکل ننداں۔ ہرچی بسمجھی موبائل گپ ہے۔ ہلو۔ ہاں، چے حال ہیں؟ برابر ہے، ٹیٹ ہے؟ خیریت ہے۔ خیر ہے۔ خیر ہے، خیر ہے، برو، برو۔ شتے مارا یکی رو تو یکی کے، یکی رو تو یکی کے، نہ کوٹا ہے۔ دگرے پیداگیں، یہ نہ کوٹا ماشاءاللہ۔ ہلو۔ او مامو، اے بتا جان آکاش بتا۔ ارے، اے سمیرا، ہما روچی میں ڈوکی جتگا، واسرا موبائل کشے، بس پیسرا دل ترکیں۔ برو بجن قدم مامو۔ شی مصیبت۔ اے راہ مردم نہ کوٹاں، شی دگرے پیداگیں، نی پدا نے، چی مصیبتی، ما موبائل کشگا دم بو۔ ہلو! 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 خیر ہے، خیر ہے بیٹا، برو۔ وش ہے، وش ہے، برابر ہے۔ کلامی برا، اے نی حالی۔ چرے رسوائی مردم بلی انچو لانگے چرتے۔ مارا نیلا کنی نہیں۔ قصہ ہلاس نہ انت، بلے اے تامر ہلاس بیت۔ نی دیما باریں منی گونا چی چی بیت، طارق منا چی چی سوج دنت۔ انشاءاللہ اگر زندگی بیت، دومی پارٹا شمارا پیش داریں۔ بلے شمئی اگہ کسی زندگی توکا چوشیں وہد اتکگ، الما مئے گونا شیئرے بکنے، کمنٹس مارا بکنے، و کمنٹسان توکا وتی زندے قصہ مارا بگوشت گوں، تاکہ ما شمئے قصہانی سرا ہم تامرے اڈ بکنیں۔ منتواراں۔ شمئے کستر عبدالوحید شوہاز۔